بعد ذكر فضائل محمد وآل محمد، بعد ذكر مصائب محمد وآل محمد، ملك شفقت رضا شفقت صاحب آپ لاہور، ان کے بعد سید شبر عباس قاسمی کو خطاب فرمائیں گے۔ تو دعوت سخن دے رہا ہوں ذکر اہل بیت جناب ملک شفقت رضا شفقت آپ لاہور۔ علامہ صاحب نے بھی تعارف کرایا، میں تھوڑے پنڈی پٹیاں شاہی مسجد دیوبندیاں دی اوتھے پرانے بار پڑھاندا رہا، نمازاں پڑھاندا رہا، قلعہ دیدار سنگھ میرے اپنے مسجد کے مدرسے سن، لیکن ایک سال پورا تحقیق کرنے تو بعد قلعہ دیدار سنگھ تھانے والے چوک وچ 10 محرم نو علی ولی اللہ پڑھ کے دسیا کہ کسے حلالی ماں دے جمے آ حرامی ماں دے نہیں۔ علی ولی اللہ پڑھیا تے میرے گھر والے نے کرو کڈیا تے دل دے وچ خواہش پیدا ہوئی کہ میں منکروں دے گھر وچ امام بارگاہ بناواں۔ میں تہاڈے تاون دے نال ایک سال دے وچ 7,65,000 روپیہ مالا امام جمع کیتا ہے، اسے سال انشاءاللہ علامہ دے حضری صاحب کولو قلعہ دیدار سنگھ منکروں دے گھر وچ امام بارگاہ بنوانی ہے۔ سارے مومنا دے کے گزارش ہے، ماما بہنا دے کے بھی گزارش ہے کہ بی بی دے پتراں دی جتی دا صدقہ جو بھی ہو سکتا ہے تاون فرماؤ، محمد والے محمد تہاڈا حامی و ناصر ہون۔ ماما بہنا کے گزارش ہے ان کو دے ایک ماں بہن کو کٹے کر کے دے دے پتر دے دے مہربانی۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے سارے صاحبان مل کے اچھی سلوات تلاوت فرماؤ۔ ایک سلوات سارے مل کے ایسی پڑھو جو مدینے والے وارث لائق کے سلوات ہیں۔ تمام سے دعا بسم اللہ الرحمن الرحیم۔ بے نبی نربی رسول مدنی بے اخیہ اسد اللہ مصمم بے علی وابزار بطول و بے امن ولدتہا و بسمتہ و شب اللہ و ما علی الزکی و بسجاد و بالباقر و صادق حقن وبی موسیٰ و رضوان بے تقین بے نکین و بزل عسکری و الحجت القائم بالحق کے بواز بلند صلوات الذی یضرب بالسیف بحکم نظریا بتقبل بقبول حسنا رب دعونا بمحمد بے محمد بے علی بے علی بالکنارہ حیدری۔ زندہ و سلامت رہو، آباد و شاد رہو، نعرہ تکبیر۔ کافی مجمع ہے، کائنات خالق دا نام بہت بلند ہے، تے اس مالک تے خالق دا سارے تے گھر تے احسان نہیں کہ سانو علی جیسا امام عطا کیتا ہے۔ کائنات خالق دا نام بہت بلند ہے، بلند نعرہ سناو، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، جس ادا مالک علی ہر کھڑا کر کنارے حیدری یا علی مسلم بخشا حسینیت ہر زبان ملوے حسینیت زندہ باد، یزیدیت زندہ باد، یزیدیت زندہ باد، پاک سائیں دے دشمنان دے لعنت بے شمار، دو جہان دی سائیں دے منکران دے لعنت دعا ہے کریم اللہ قدس مقدس سے کتے جڑایا امام حسین بادشاہ دیے شف ماتم عیسائی ہر پڑھنے والے دی پڑھائی مہنگی دی نوکری مالک اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما۔ آمین۔ سارے مل کے آکھے کرو ملک دے ہر ممبر تے ادارہ نے جڑی دعا حج اکبر تے قبول نہیں ہوندی او دعا مجلس حسین وچ قبول ہوندی۔ دعاواں دی قبولیت دی جگہ ہے ذکر امام حسین علیہ السلام۔ دعا ہے کریم اللہ جڑے بیمار نے مالک شفا کلی عطا فرما، جڑی یولی دے اولاد نے مالک اولاد نرینا عطا فرما، جتنے بھی مومن بدر نوجوان چھوٹے بھائی پردیش ماما بہنا دیاں سینی نے ایک مقصد لے کہ پاک ذکر اسٹو رہی ہیں پاک سیدہ جلال اس سارے پورے کر کر رہے ہیں سلوات اللہ پچھلے مل کے باواز بلند دلا رہے ہیں۔ اجازت ہے جی ذکر پاک شروع کرام۔ الحمدللہ قدیم دے سنن والے عزادار ملنگ ماتمی تشریف فرما ہو امام دی جھولیاں دے وچ تساں ذکر امام حسین علیہ السلام سننا شروع کیتا ہے۔ نوکری دا آغاز چار مصرے میں جناب دی آغوش ذہن تک پہنچا ہونا چاہ رہے ہیں۔
पहले पहले से थोड़े हवाले कर रहे हैं, कब अल्लाह का शोर मचा के खुदा मिलता है। रात बुलंद नहीं किसके जमाबाद रावण में, कब अल्लाह का शोर मचा के खुदा मिलता है। फिर सुनो, कब अल्लाह का शोर मचा के खुदा मिलता है, हजार जतन के बाद कहीं जाके खुदा मिलता है। कितनी किताब ने शब्द करान, कितनी कबाबा करो चौथे मिसरे धाक का दाव है। कब अल्लाह का शोर मचा के खुदा मिलता है, हजार जतन के बाद कहीं जाके खुदा मिलता है। 71 लाशें उठा के जो सजदे में सर रखे, उसे जाके नहीं आके खुदा मिलता है। क्या कहने क्या कहने क्या कहने, अरे भाई हाथ ऊंचे हाय गई इमाम जिंदगी नौकरी मेरी लग वर्पणा। कब अल्लाह नौकर भाई नौकर द्वारा, कब अल्लाह का शोर मचा के खुदा मिलता है, हजार जतन के बाद कहीं जाके खुदा मिलता है। 71 लाशें उठा के जो सजदे में सर रखे, उसे जाके नहीं आए। कमीना देख कहते हुसैन बैत कर या बदन छोड़। बादशाह देख पर मैंने अल्लाह जी लाने तो इतनी शर्म नहीं आया, कुरान भी मेरे घर उतरे हुए, बैत भी मैं करा। इमाम हुसैन फरमाते हैं अल्लाह दिलाने तो भी नाना भी मेरा रसूल हो गए, बैत भी मैं कर शाबाश। बादशाह देख फरमाते हैं कमीना, बाबा भी मेरा अली हो गए, बैत भी मैं करा। जुमला पढ़ा है इमाम हुसैन बादशाह इस लाइन के पास देख फरमाते हैं तो खुदा दिलाने तो भी मां भी मेरी अल्लाह का पर्दा हो गए। जरा तब्दील वो अपनी कभी हैयत नहीं करता। फरमाने तलब करने से पहले तुमने सोचा ही नहीं, जाहिल खुदा का हाथ मैं हूं और खुदा बैत नहीं करता। देना हाथ नहीं भाई, करोड़ा सलाम ने भजन करी नस्ल से, बिस्मिल्ला करा बिस्मिल्ला हाथ ऊंचे है जारी। मैं बिस्मिल्ला बड़े क्या कहने, तुहाड़ी मोहब्बत दे क्या कहने, जनाब दी मेरे समाज दे क्या कहने। मालिक तुहाडे एक एक कदम चल के आना इबादत ही शुमार फरमा, इस नगरी नू मालिक शिया सुनी समेत सारे नू सलामत रखा। सलवात अगले पिछले मिल के बवाद बलन तिलावत फरमा। काफी मजमा है, अजीब इबादत है, सलवात पढ़ना। नज़्म में तिलावत करने लगा, नज़्म भी इसे हवाले नाल सरकारी इमाम हुसैन बादशाह दी इज्जत दी नज़्म, ठीक है बिल्कुल नवी नज़्म है बोलते विच जिते जिते पढ़ी अल्हम्दुलिल्लाह लाहौर इल्म का पेट सारी इज्जत अता फरमाई। जिते चुके मैं काफ़ी अरसे बाद आया मेरा ख्याल है तो दिल पर कर दे उस नज़्म में दो चार अशआर शफ़क़त भाई इन्होंने जरूर सुना। मिट गए सारे मगर हाथ किसे हाथ ऊंचे है जारी।
बिस्मिल्लाह करा मिट गए सारे मगर شبیر کے سجدے سے خدا قائم ہے آخری حلال ابن الحسین پوری توجہ رہے پیچھے تیرے غازی کی وفا قائم ہے مجمع او چنگا نہیں نہ بھلے رہے ہو کہ ذاکر مولوی نتیجہ دیوے تو تسی نتیجہ سن کے بولو مجمع او کمال نہ ہوندا ہے ذاکر مولوی شیر دی پہلی سطر پڑھے تسی سطر سنو سمجھو پھر بولو اے بڑا کمال ہے شیر دی پہلی سطر جڑی ہوئی تے پہنچانا تے نبی حسین گل کریا کریا مٹ گئے سارے مگر کربلا قائم ہے کیونکہ شبیر کے سجدے سے خدا قائم ہے کیونکہ پیچھے تیرے غازی کی وفا قائم ہے جس میں لگا تیری جوتی کی مگر خاک شفا قائم ہے لاہور علی ملکہ دی نگری دا ذاکرہ پھر آپ نے آپ دے واجب سمجھ دو ہیں ملک جڑے ممبر تے بھی جاپ میں کوشش کرتا انہیں پھر آدھی عزت دی صدر ضرور گرا گل بھی انہاں بندے نال بھلے رہا ہوں جڑے علم اللہ آنا تے علم چمڑا ثواب سمجھ دینے آخری حلال دن ہے حسین پوری دا جڑے گل کری آکھ رہے ہیں آج شبیر کے روزے سے زہرا کی دعا کا
ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਪੜੀ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਖਲੋਤਾ ਜਮਾਤ ਦੀ ਕਸਮ ਮੈਨੂੰ ਦੁੱਖ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅਰਮਾਨ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅਗਰ ਤੁਸੀਂ ਸਾਰਾ ਮਜਬੀ ਨਾ ਖਸੂਸ ਜਿਹੜੀ ਸਾਦਾਤ ਗੁਜ਼ਾਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਤੇ ਵਾਜਬ ਨਹੀਂ ਬਲਕਿ ਔਜਬ ਹੈ ਨੌਕਰ ਦੀ ਪਹਿਲੀ ਸਦਰ ਸੁਣ ਕੇ ਬੋਲ ਗੱਲ ਇੰਨੀ ਖੂਬਸੂਰਤ ਕਰਨ ਲੱਗਾ ਕਰਬਲਾ ਕਾਇਮ ਹੈ ਖੁਦਾ ਕਾਇਮ ਹੈ ਵਫਾ ਕਾਇਮ ਹੈ ਖਾਕੇ ਸ਼ਿਫਾ ਕਾਇਮ ਹੈ 1400 ਸਦੀਆਂ ਸੇ ਜ਼ਹਿਰਾ ਕੀ ਦੁਆ ਕਾਇਮ ਹੈ ਪਹਿਲੀ ਸਦਰ ਤੇ ਸਰਚਾ ਗਿਆ ਰੋ ਸਾਰੇ ਪੂਰੀ ਤਵਜੋ ਕਰਨੀ ਗੱਲ ਕਰੀ ਆਖਿਆ ਨਸਲੇ ਸ਼ਬੀਰ ਮਿਟਾ سلامت رکھن امام حسین بادشاہ بانیان دی توفیقات وچ مزید اضافہ فرمائے صلوات اگلے پچھلے مل کے بابا زبن عبد اللہ وچ سارے مل کے اسی آواز میں سنا لگا میں جناب شہزاد علی اصغر بادشاہ اور قصیدے دے لفظ بڑے سیدہ علیہ کے انج سونے نے جی میں لفظ قرآن دے سونے بیٹھا ہے یوں رباب کا آنگن سنوار کر بیٹھا ہے یوں رباب کا آنگن سنوار کر باؤ جی کتنی قدر دے مجمع جنگلی صدر دہا قدا ہوئے بیٹھا ہے یوں رباب کا آنگن سنوار کر جیسے علی ہوں بیٹھے مرحب کو مار کر بیٹھا ہے یوں رباب کا آنگن سنوار کر جیسے علی ہوں بیٹھے مرحب کو مار کر اور نالاں تو آئے تھے لڑنے حسین سے واپس پلٹ رہے ہیں اصغر سے ہار کر فرمارے مسکان سے 9 لاکھ ڈرانے
ਵੀ ਖੈਰ ਹੋਵੇ ਜੀ। ਕਿਆ ਕਹਿੰਦੇ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਬਈ, ਕਰੋੜਾ ਸਲਾਮ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ। ਆ ਦੂਜੇ ਬੋਲੋ ਹਾਇਦਾਰੀ
ਅੱਗੇ ਨੂੰ ਹਿਜਰਾ ਕਿਆ ਕਹਿਣੇ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਤੁਹਾਡੀ ਮਹਿਰ ਸਮਾਜ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਇੱਕ ਸੀਧਾ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੋਇਆ ਮੌਲਾ ਮੇਰਾ ਵੀ ਘਰ ਹੋਏ ਉੱਤੇ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਹੋਏ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲਿਖਿਆ ਪੰਜਾਂ ਬਾਰਾਂ ਦਾ ਆਪਣੀ ਹਸਰਤ ਜ਼ਾਹਿਰ ਕੀਤੀ ਕਿ ਮੌਲਾ ਮੇਰਾ ਵੀ ਘਰ ਹੋਵੇ ਤੇ ਵੱਧ ਕਿਆ ਹੋਵੇ ਉੱਤੇ ਅਲਮਾਂ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲਿਖਿਆ ਪੰਜਾਂ ਬਾਰਾਂ ਦਾ ਮੈਂ ਵੀ ਸ਼ਬਦ ਦਾ ਜਿਹਨਾਂ ਦੇ ਆਪਣੇ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਮਾਤਮੀਆਂ ਦੀ ਦੁਆ ਕਰ ਛੱਡੀ ਹੈ ਮੈਂ ਕਿ ਜਿਹਨਾਂ ਦੇ ਆਪਣੇ ਘਰ ਹੈ ਨੇ ملنگ ماتمی دعا فرماوے بسم اللہ کرا اخنا کا بات چھت ہوے اوتے ما دے جتنے بھی مجلس چاہے ہو نا کوئی مومن کوئی ادادار کوئی ماتمی کوئی ملنگ اپنی مرضی دے نال امام حسین علیہ السلام دی مجلس وچ نہیں آنا سوال کرو شب قدر دا اپنے کلو پیا دے اگر میں اپنے کلو آکھ تے محشر عمر میری شفاعت نہ کرے تیرے تے میرے رت رومن والے امام فرمائیں کوئی مومن کوئی ادادار کوئی ماتمی کوئی ملنگ اپنی مرضی دے نال میرے باب دی مجلس وچ نہیں آنا رت رومن والے امام فرمائیں بلکہ مجلس ہون تو ایک دن پہلے میں ہر مومن دے دروازے تے رہنا غربت ویکھ میرے امام دی
تبان کے دکل باپ کر کے دا مومن کل فلاں مقام تے آویں میرے باپ دی غربت دا ذکر ہوئے دیوں نے پر دیوں علی دی جائیں گے توڑے ترازیوں میں اور توڑے رومن پہ پابندی تا کوئی نہیں نا بولو تیرے تے میرے چوتھے امام نو کسے وطن تے آکھے مولا گھاٹر انہیں کرو تے بیمار دی رات بات پہ رات رو کے فرمائے بندہ خدا میں نے دس سکتے تیری کتنی ہیں بہنیں قدمت ہاتھ لا کر آقا ہکا بہن سید وین کر کے اگر تیری ہک بہن و تو تا اپنی بہن دا داد و دا بڑے دوشے رات بات پہ یہ تیرے تے میرے چالیس سال رات رو وڑا لے امام دی رات رو کے پہ فرمائے تو اپنی بہن دا داد کھڑا بڑے نہیں تے ایک بہن میں نے بھی یہ جڑی شام غریبہ من جگا کیا دی سجا دا اکبال اکبر دا قاتل میرا داج لوٹ گیا ماتم ماتم سونے لگ دینا دادا علی دی جائیں گے تھوڑے تراز میں سوائے غم حسین دبی کسے غم اچنا رہا جڑی یاد تشریف فرما ہو بس دو بہن پڑی جوری تک پہنچا ماں فقط او کرب بلا ہے جندی مٹی چ شفا ہے فقط او کرب بلا ہے جندی مٹی چ شفا ہے فقط او کرب بلا ہے معصوم کرنے نے نا کہ ہر مجلس جیندے رونے کرو جی نے یاریاں دی رات ساری چمک مسکرات رہی نہیں ہمیں پردے ہونی ایک بار یہ بند کر کے ذہن کر بلا لے چلتے مت سوچ جب نانے دے رولت ادھرات لے کنیزہ دے سہارے تے رہن دیئے یا اللہ جارے شرابی نال بلے بھی کی نہیں رہی بین کر کے رونے کرو پر بسم اللہ کرا بسم اللہ کرا بھئی ابھی دی جائیں گے جو رہ درہ دیئے ہوں بھئی جندی میں تیچ شفا ہے کیونکہ اندے دے قدم ٹکایا والی جھولی پھیلاؤ میں ایک دعا کرنی تھی آمین مل کے رکھے سارے جھولی پھیلاؤ روندے نانا دعا مندے رہ کرو شالا بار آوے جندرے کھول ننجرے لگے وقت نہ کھول سیدہ آگ دکھ ماشر تے موت نہیں سکتے جتنے تے پروانا جتنی زندگی ہو پوی کربلا جو سارے شہیدان نے دکھ بھول بنی علی اکبر دی شہادت نہ بھولیں دھیاں دے پیو دے کمن منبر دی قسم اے شریف نو دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں ترائے علی دیاں دھیاں داڑیاں اوکھیاں گوریاں ترائے حسین دیاں دھیاں بہوکھیاں گوریاں دو مولا علی دیاں دھیاں وطن تو نکھڑیاں پتھرا تے مور لاون والا لفظ گل میرے پاس ویکھی دو مولا حسین دیاں دھیاں وطن تو نکھڑیاں ایک مولا علی دی دھی شام ستی سین زینب سلام اللہ علیہا ایک مولا حسین دی چو سالا دی دھی شام ستی سین سکینہ مولا علی دی دھی شام ستی عمر پوری آئی مولا حسین دی دھی قبر بلان دیا تیاد رہی سجاد میں نو امانا چراک میں نو دا دھادار لگ رہی آدھی یہ کہنے آسر چھڑے صدقے صدقے چھردہ پرسا نہ روڑ دے بدول دیا دیا نو ایک میڈے مولا دی دھی تو اس گئی بھائی میڈی سین و کئی لاہور ہے جڑے پاک بی بی دے زوار بیٹھے ہو جڑی تو اس گئی ہو وطن مسک دی رہی جڑی لاہور ہے یوں ہونی زلا جے چاوان کبر جوالا میں کوئی ہوا میں چھے آپ ترہ دوں با یہ میں دے سار نکھر گئے لبدران لبد لبد لہار صدقے صدقے الحمدللہ یہ حق بندہ غریبہ دے گو بندہ یہ جس میں لگاؤ کرا بھو لگاؤ کرا اللہ خبر پڑا سچے نہ پیا گلے میں میں کہا سکی میں دے مومن برداشت کی مطلب سے کیونکہ مومن دے دل نہ دے کون دے مومن دے دل اچھ کبر حسائے دے ایسا ہوندے دل ماشرت پتہ لگ سی
دس میرا سونا محمد روندا کیوں ہے اللہ دا بیٹے کیسے سمرا کریم اللہ کیویں نہ رواں جڑا مدینے وسدا ہے اج اس بھی دا پیو آ جڑا جا پاسا زخمی ہے مرنا ویسے ہی اجر چھوٹی اولاد آلو ممبر دی قسم وات مولا علی علیہ السلام ماتم کریں دے حسین سرور کہنا دے تو فرمایا سنی یا علی تو کہیں نو در ہونا ہے سید ویر کر کے کہ اس میں آقا محمد دیکھو تو صحیح اشارے دے پتر کفن آل اترے پہن میرا حسین دے کفن ہے اون کی ادھی علی عمر نے سجنا دلیا بڑا رچ ماتم کرنا مری دکھایا وقت کر بلا دا غریب ماتم کریں دے حسین مولا علی فرمائش حسین بین میں پیرانا تو کہیں رونا ہے سید ویر کر کے کہ اس بابا کہنا پتر دے کفن ہے میری جو شالا دیدھی دے کفن ہے جیری آدھی نہیں ہے تماچے جھلے دی رہی ہے صدقے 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 کیا بات تڑے جو رہا ہوں دی میں نے اٹھا پڑھتا جس میں انتے ملک چھتے ہر موقع آئیں گے تڑے نوکر دے حصے دیا میں نے اٹھا پڑھتا جس میں انتے لاہور علیہ کا دی مہر لگی ہوئی ہے تڑے حکم دی بھاجن دلیل تا کردہ جڑا وطن تے وسدے ہیں مولا حسین سید ٹوڑا ٹوڑا نانے محمد ہی قبر دے آئے قبر دے آترا کرو رو کیا دے کھڑے نانا پتر نہ منت نہ کرے نا آدھے بیمار دی تھی کئی ہوئے نا میری دی دی پار تو بھی میں یہ بھاجن لفظ تو سمجھا لینا تو ممبر دی عزت کی قسم میرے حصے دے مقابلے ویسی مولا حسین نانے محمد دی قبر تے اترا کے دے کھڑے نانا وطن چھوڑا تو بے شک نہ آئیں کعبے چ بدھے رام تو ڈیا میں نانا بے شک نہ آئیں دو محرم نو کر بلا میں نانا بے شک نہ آئیں چار محرم نو باندھ دریا دی کندی تو خیمے پتائے ونے نانا بے شک نہ آئیں سات محرم نو پاڑی باندھ ہو جاوے نانا بے شک نہ آئیں دا محرم دی فجر دے ویلے چڑے اکبر زندگی دی آخری اعلان دے وے نانا بے شک نہ آئیں دا محرم دا بھی چڑھ پڑے گا جی دے بازو قلم ہو جاوے نانا بے شک نہ آئیں اکبر دے سینے میں پھل بن سیدھا لگ جاوے نانا بے شک نہ آئے جڑ ویلے بھج دے گھوڑے تو مون بھار میں زمین تے جان پوا نانا تو بے شک نہ آئے تینا سمر کمینا من مارے نہ جاوے نانا بے شک نہ آئے سید ویر کر کے آدھا نانا منت کھڑا کرے نا اوچ ویلے ہکواری ضرور آنے جڑا سمر خنجر مرے گا پیا ہوئے چو سالا دی دی کا دل گمی کمی کیا سامنے آگے مار